علي مدد دوستو مان نثار بنگلاڻي ڳالهايان ٿو جيڪو آ سو امجد شيخ ۽ چاچڙ صاحب مان جا ماڻهو کڻي ويو هوٽل تون شڪارپور لڪڙا هوٽل تي ويٺا ها هلالا ماڻهو جو انهن زندگي ۾ اين سي بي داخل نه هن تنهن ۾ مان کان 5 لک روپيا گهري پيو ته مان کي ڏي ته مان ڇڏيان انهي ۾ مان کي پئسا ڪو نه ها اسان مولائي ماڻهو ندان با کهڙي صاحب اسان کي هٿيار کڻايا آهن منجهند جو اچي مان تي وري ريٽ ڪري مان جو مال کڻي ويو وري چيائين ته مان شام ماڻهو ماريندو مان تنهن جي هن ۾ مان هي اهلڪار کڻي آيو مانس پوليس اهلڪار ناپر ڪوٽ جي حد مان الله خير ڪندو جي نه ڇڏيندو ناجائزي ڪندو نه ڪو سکر کان وٺي شڪارپور تائين نه ڪا به گاڏي نه هلندس ڪا به چوڪي نه هلندس ڀلجان ڪيترا به چوڪي سڪيورٽيون پنهنجون وڌائي نه ڪا جيڪب آباد روڊ هلندس نه ڪا لاڙڪاڻو روڊ هلندس جيسين تائين کهڙي صاحب جو حد آ. السلام عليڪم يا علي مدد. مھرباني توھان جي ٿيندي آء جي ڊي I جي وزير اعليٰ ۽ انھي کان پوء جيڪو ايس ايس پي ناپرڪوٽ ناپرڪوٽ سڀني کي اپيل ٿي ڪئي وڃي اپيل ٿي ڪئي وڃي اپيل ٿي ڪئي وڃي ته برائي مهرباني ڪري اپيل ٿي ڪئي وڃي برائي مهرباني ڪري انهن جا جيڪا بس ساٿي آهن انهن کي ڇڏيو ان جي تحت مان هتي جيڪو دليل پيو ٿو توهان ڏسو ٿا پيا پاڻ به انهيء ڪري مانجي وڏي ڀاء مهرباني تشدد ڪري ٿو منهنجا به ٻچڙا آهن پڄائيندو هي اهلڪار ماريندو مان ته هڪ نه هزار ماريندو مان يا ته ڪاٿي ٻيو ضلعو مٽائي ته ڇڏينداسي شوقو کي به نه ڇڏينداسي يا ڀل هجيس شامير شهر ڳالهايانس.